صارت بروح السقه، لان ما حد وياي بقى، لك لان ما حد وياي بقى. اكبر غبل يعشق شخص عنده علاقة سابقه، لك والدليل انا المبيوع من شخص شبعت طيب ووفاء، لك والدليل انا المبيوع من شخص شبعت طيب ووفاء. طلع هاي الفترة كلها يفكر بداك حبيبه. آف آف شتري.